تربت ءَ لاک ڈاؤن ءَ چہ اثرمند بوتگیں پوریاگر نیزگاریں مردماں انتظامیہ، ایف سی ءِ ہواری ءَ چاگردی گلانی نیمگ ءَ راشن بہر ءُ بانگ کنگ بوہگ ءَ انت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا تربت ءَ ہم لاک ڈاؤن ءِ سبب ءَ نیک ءُ بابرکتیں رمضان شریف ءِ ماہ ءَ گریب ءُ نیزگار سک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ یک نیمگے ءَ روزگار ءِ نہ بوگ ءِ گم ءُ دومی نیمگ ءَ دپ بوج، شپ ءِ شام ءُ سہور ءِ ورگ ءِ واستہ پوریاگر ءُ گریب پریشان ءُ سک تکانسر انت۔ تربت ءِ الخیر الناس ٹرسٹ ءِ باسک وتی مدت وت اے گرم ءُ روچگی روچاں ہم کیچ ءِ جتا جتائیں دمگاں گریبیں مردماں راشن دیگ ءَ انت۔ اے بابت ءَ انجمن تاجران ءِ سینئر کمک کارمستر ءُ الخیر الناس ٹرسٹ ءِ کارمستر حاجی کریم بشک ءَ گوشت۔ خیر الناس ٹرسٹ ءَ یک روچے نئے، دو روچ نئے، آسیں تقریباً گوستگیں 20 30 سال ءَ کار ءَ ایں۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ما مخلوق ءَ را گیشاں چہ گیش ریلیف بدیاں۔ اور انو خاص کر اے کورونا ءِ معاملہ اتکا، کورونا ءِ معاملہ ما اولی ما وتی ہستیں پیس کہ بنائینتا، ما تقریباً 500 بیگ مخلوق ءَ را داتا اور ہر بیگ تقریباً 3000 ءِ بوتا۔ اور انو دومی مئے سیکنڈ پیز شروع ایں، اے پیز ءِ توکا تقریباً انو 400 ءَ چہ ما برز بیگ بنائینتا۔ اور آ ہم انچو 2500، 3000 تقریباً ہر بیگ ءِ قیمت ایں۔ ما انشاءاللہ کوشش کناں ہر چیز کہ مارا رسی چہ مخیر حضراتانی طرفا چی، اور ما کوشش کناں کہ مارا بایدیں بدیاں۔ اور وقتے مارا کہ رسی ما گڑا ہستیں ایشاں غریب و بزکار کہ مئے ہستیں ہند و دمگاں نشتگاں، آ بے روزگار آں، آ ہستیں، مرچی باندا ہمے لاک ڈاؤن ءِ وجہ چی ما کوشش کناں کہ ہما بزگ و غریبانی لوگاں ما برسینن۔ باید ہمیش انت نیکی ماہ، لاک ڈاؤن، بے روزگاری ءِ نگیگی وہداں ہر کس وتی وتی دمگانی گریب و نیزگاریں کہولانی مدد و کمک ءَ بکنت۔ عکس کش اوریا، سرفراز شاہ، وش نیوز۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔